السلام علیکم منی پلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ پلیں چاروکاں، مرچی ما گپ جنیں شاکر رحمان ءِ یک نوکیں سوتی سرا۔ گلیں چاروکاں، سوت ءَ چہ پیسر ما شمارا مبارک قاضی یک شعرے گوشیں۔ مبارک قاضی یک جاگے گوشی کہ دنیا دنیا دار نبی من چے بگوشاں، دنیا دنیا دار نبی من چے بگوشاں، یار کہ گوں من یار نبی من چے بگوشاں۔ مولم وشیں گوات سبکا کشانیں، مولم وشیں گوات سبکا کشانیں، دور ءِ سرا آچار نبی من چے بگوشاں۔ پلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو نیمگا۔ پلیں چاروکاں، ویڈیو ءَ چہ ساری من شمارا ہمے ریکویسٹ کناں کہ یک لائک الم بکنے، پرچا کہ یک لائکی کنگ شمئے چینل ءَ مارا باز دلبڈی رسی۔ پلیں چاروکاں، شاکر رحمان ءِ یک نوکیں سوتے، شاکر رحمان ءِ جند ءِ یوٹیوب چینل ءَ زوت ریلیز بی۔ سوت ءِ نام ایں روچ ءَ تاپاد ءَ اور ایشی ءِ کیبورڈ سرا کار کتگ مولا بخش امین ءَ، بینجو سرا کار کتگ استاد رسول بخش فرید ءَ، مکسنگ استاد حفیظ علی بلوچ، ریکارڈنگ کلانچ اسٹوڈیو پسنی اور اے سوت ءِ شاعریں نواز آن۔ پلیں چاروکاں، اے سوت ءِ پوسٹر چو ڈیزائن کتگ خالد شاہ، یک زبردست شریں پوسٹر ڈیزائن، شما پوسٹر ہم گندگا ایں خالد شاہ چے وڑا ڈیزائن کتا۔ منی پلیں چاروکاں، امید کناں شمارا ویڈیو دوست بوگ، ویڈیو دوست بو لائک کنگا بے حال مبیں، ہر کجائیں وش و وشحال باتیں۔